عطا شاد ءِ 23می سالروچ ءِ درگت ءَ جیس ورنائیں نبشتہ کار ءُ احوالکار واجہ مقبول ناصر ءَ گوں دستبندی کنت کہ آ عطا شاد ءِ شاعری ءُ نوکیں جاور ءِ سرا وتی ہیالاں درانگاز بہ کنت۔ واجہ مقبول ناصر۔ ما منواراں جیونی آرٹس اینڈ ایجوکیشنل سوسائٹی جیس ءِ سنگتانی، دست برادرانی کہ آہاں منا موہ داتا کہ ما عطا شاد ءُ آئی شاعری ءُ نوکیں جاور کہ استاں، چاگردی، سیاسی ءُ اے دگہ آنی سرا اظہار بکناں۔ بندات ءَ ما عطا شاد ءِ شخصی ءُ آئی شاعرانہ ہرچی کہ ڈیولپمنٹ بوتا، آئی سرا چندے دانک گوشیں۔ عطا شاد اگاں گیشینگ بہ بی، ازمی ءُ شاعری حیثیت، گڑا ما بنگیج اے ڈول کنیں کہ عطا شاد یک اربنائزڈ یا شہری ماحول یا رست ءُ ردوم زوروکیں ءُ آئی سبب ءَ یک جدیدیں فکر ءُ نوکیں زندگی ءِ وڑ ءُ پیما رستگیں شاعرے۔ بلے آئی شاعری وتی ازمی سازکاری ءَ بلوچ لینڈ اسکیپ یا ویو پوائنٹ کہ استیں، آئی جغرافیہ، آئی آب ءُ ہوا ءُ موسمانی ترندی ءُ پروشکاری ءِ بیان کنگ ءِ اصطلاحاں راجی ءُ میان استمانی سیاست ءِ پس منظر ءَ کارمرز کن۔ عطا شاد اے زمانگ ءَ کہ شاعری کن ءُ عطا شاد ءَ بلوچ چاگرد ءَ، عطا شاد ءِ حیثیت ءَ، عطا شاد ءِ بستار ءَ کہ پجہ کاراں، آئی ءِ پس منظر کمے زانگ ضروری ایں۔ ایوکا کہ اے واسطہ کہ عطا شاد ءَ اگاں آئی ءِ پس منظر ءَ چہ بسندئے، گڑا عطا شاد ایوکا یک روایتی ءُ بوت کن باز وقت ءَ مردم آئی ءَ ترقی پسند، بازیں تک ءُ پہناتی ءَ باگچین بہ کن۔ بلے وہدے آ زمانگ ءِ میان استمانی سیاست ءُ میان استمانی چاگردی ڈیولپمنٹ کہ بوگ ءَ بی، آہاں مردم بایدے بزان۔ عطا شاد کہ اے وقت ءَ شاعری کنگا ایں ءُ عطا شاد ءَ پجارے جوڑ کتا، اے زمانگ ءَ دنیا ءِ دو مزنیں قوت، یکے ہما کہ آئی ءَ یک زمانگے ءَ دنیا ءِ سرا اگاں طاقت ءِ بنپداں سلطنت یا حکومتے جوڑ نہ کتا، بلے فکری رنگ ءَ سک باز متاثر کتا۔ آ ایشیا ءِ سکیں مزنیں ٹکرے ءَ متاثر کن، آ مشرقی یورپ ءَ متاثر کن ءُ سک باز ملک چوشیں استاں کہ مغربی یورپ ءِ گاں آہاں متاثر کن۔ آہیں آ زمانگ ءِ USSR یا رشا۔ ءُ دومی آئی دیما موجودیں امریکہ۔ اے زمانگ بزاں کولڈ وار ءِ زمانگ ایں، سردیں جنگ ءِ زمانگ ایں کہ ڈپلومیسی انچو کتا کہ یکے دومی ءَ دیم پہ دیم نہ باں، سنگر بند نہ باں، بلے یکے دومی ءَ پروش دیگ ءَ ءُ فکری رنگ ءَ ءُ طاقت ءِ بنیاد ءَ ہرچ ہما کار کہ آ کت کناں کار بنداں۔ نوں اے زمانگ ءَ ما واقف ایں کہ USSR ءِ شکست دیگ ءِ واستہ امریکہ، سعودی عرب ءُ خلیج ءِ بازیں ملکاناں سکین داں کہ آ افغانستان ءَ موجودیں USSR ءِ آرمی ءُ آئی ءِ مخلوق ءُ آئی ءِ تھنک ٹینکس کہ استاں کہ دیم پہ مڈل ایسٹ ءُ گرمیں آپ ءُ ساؤتھ ایشیا ءَ گوں ٹکرے ءَ بندوکیں بلوچستان ءِ ٹکر کہ جغرافیکلی بلکیں بندوک نہ ایں، بلے چوش کہ پاکستان ءِ حصہ ئے، پمیشکا آئی ءَ را ساؤتھ ایشیا ءِ بہرے نامیناں۔ نوں آئی ءِ واہگ ہمے بی کہ ما فکری نظام ءِ تحت ءَ بیاں ادا سر بہ باں ءُ دانکہ ما معاشی ءُ فکری حوالہ ءَ مغربی یورپ ءُ امریکہ ءِ دربندی ءَ بہ کنیں۔ بلے چوکہ چوش کہ اے گیش باں ءُ فکری رنگ ءَ ہمینچو پروپیگنڈا کنگ بی، رشا ءِ خلاف ءَ کہ ادے مخلوق پاد کیت ایں و جہاد کن و جہاد ءَ رند سکیں مزنیں سچویشنے پیدا بی، معاشی رنگ ءَ رشا وتارا داشت نہ کن، بہر و بانگ بی۔ اے عطا شاد ءِ ہمے زمانگیں کہ بلوچ عطا شاد ءَ عطا شاد زاناں۔ فکری رنگ ءَ اے عطا شاد ءِ گروتھ و ڈیولپمنٹ ءِ زمانگیں۔ نوں اگاں عطا شاد ءَ را عطا شاد ءِ اے سیاسی چاگردی پس منظر ءَ چہ در کنے و پدا کارے میان استمانی لبزانک ءِ تک ءَ، عطا شاد اے زمانگ ءَ فرانس ءِ نبشتہ کاریں آزات لچہ گوشیں مخلوق کہ موجود ایں، آہاں و آہاں پیش کہ آہاں اولی جنگ عظیم ءَ پیشتر جدیدیت ءِ بنشت ایر کتہ وتی ملک و دمگاں۔ آہانی یک سکیں مزنیں اثرے آہانی شاعری ءِ و شاعری ءِ زبان و زبان ءِ انسلاکات کہ استاں، آہانی استعمال کنگ و زبان ءَ را زبان ءِ بنکی ٹریڈیشنل ہرچی کہ روایات استاں یا السی شاعری یا چوشکہ مئے گورا کلاسیکل شاعری، ما آئی ءَ را کوہنیں شاعری گوشیں۔ آہانی لوٹ ہمیش انت کہ زبان ءَ را ہما رنگ ءَ کارمرز بکن کہ زبان وتی شتریں امکاناتاں یا استعمال بکن یا آؤکیں جنریشن دیما اے اظہار ءَ بکن کہ زبان ءَ را ما چدو شتر کارمرز کت کنیں کہ زبان وتی انسلاکاتاں مپروشیت و جدیدیں زمانگ ءَ موجودیں انسان ءِ ہرچی کہ لوٹ و گزر است آہاں پورا بکن۔ اے زمانگ ءَ کہ عطا شاد سلامتیں و شاعری کنگا ایں، عطا شاد ءِ ماحول ءَ پاکستان و ہندوستان ءَ یا بنگلہ دیش ءَ، اے زمانگ ءَ مخلوق ءِ خواہش ہمیش ایں کہ ڈیموکریسی بیت ایں و فکری حوالہ ءَ چوشیں بازیں شاعر استاں کہ آ لیفٹ ونگ ءَ تعلق داراں، آہانی خواہش ہمیش ایں کہ باید کہ زر ءِ یا معاشی ذرائع استاں، آہانی بہر و بانگ انچوش بہ بی کہ چاگرد ءِ توکا نندوکیں ہمک تک ءِ مردم ءَ را آسراتی برسی، وانگ و زانگ ءِ آسراتی برسی چہ سرکار ءَ، صحت ءِ سہولت برسی چہ سرکار ءَ، و زندگی ءِ ایدگہ معاملہ استاں، سرکار یا ریاست آہاناں دست بگیپت و آہانی بہڑ و باسک بہ بی وتی الس و مخلوق ءِ۔ بلے چوش کہ ما پیش گوشت، عطا شاد ءِ کرا اظہار کنگ ءِ دو راہبنداں و چوناہا میان استمانی تک ءَ اگاں تو بچارئے، چوش کہ مرچی ایشیا ءِ سکیں مزنیں وانندہیں طبقہ ءِ مغربی یورپ ءَ و امریکہ ءَ نشتہ و چوشیں بازیں استاں کہ آہانی پت و پیرک لڈت ءَ شتگاں، آ ملکاں نشتگاں و آہانی گروتھ، آہانی ردوم و وغیرہ ہمودا بوتا۔ نوں آ اظہار کہ کناں، آہانی اظہار یک سستگیں اظہارے بی، پرچا کہ کسی ءَ را 40 سالیں در اتکہ ملک ءَ چہ، کسی ءَ وتی ملک ءِ جند نہ دیستہ، چوش کہ جاپان ءِ مردماں یا چائنا ءِ مردماں یا ساؤتھ کوریا ءِ مردماں۔ اے کہ امریکہ نشتگاں یا مغربی یورپ ءَ نشتگاں، آ ہما رنگ ءَ اظہار کناں کہ آہانی بوت کن چیزے حد تک آہانی ٹریڈیشن یا آہانی مخلوق ءِ نفسیات ءَ گوما تعلق بداری۔ بلے آ کہ وتی ملک آہاں نہ دیستہ یا ڈن ءَ جاہ مننداں، ڈن ءَ پیدا بوتگاں، آ ہما زبان ءَ اڈاپٹ کناں کہ اودے سرکاری زبان ایں، چوش کہ اودے انگلش سرکاری زبان ایں یا اودے راجی زبان ایں، آ انگلش ءَ اظہار کناں۔ یک جاپانی مردکے یا دالکوئے اگاں ناول نبشتہ کن یا شاعری کن یا لبزانک ءِ دگہ یک تہرے کارمرز کن، گڑا آئی ءِ میڈیم وقتے کہ آئی ءِ مادری زبان نہ بی، گڑا آ یک انٹرنیشنل یا میان استمانی ٹریٹمنٹے زوریت و ہما تکا وتی اظہار ءَ کن، پرچا کہ آئی ءِ کرا ٹارگٹ آڈینس یا وانوک و گوشداروک ہما ایں کہ آ میان استمانی تک ءِ گیں۔ آئی چیزاں نہ چاری کہ منی گورا منی جند ءِ مخلوق موجود ایں، بلے ایشی ہمراہی ءَ یک نفسیاتی پیچیدگی پیدا بی کہ انسان باز وقت ماری کہ ما اوں ادا اتکگاں درآمدی آں۔ درآمدی سینس ءَ کہ منی مادری زبان یا منی ربیدگ یا منی زمین یا منی زمین ءِ گوما تعلق داری مئے معاملہ استاں، ما آہاں ادا کت نہ کناں۔ پمیشکا ما یک بوت کن ادا یک پرزے بہ باں۔ نو اے احساس آئی ءِ توکا نفسیاتی و فکری یک پیچیدگی پیدا کن، بوت کن بعض وقتا آئی ءَ را یک کونسلرے ضرورت بہ بی کہ آئی ءِ معاملہ ہاں بگیشینے۔ بلے عطا شاد ءِ گورا چوش نہ، عطا شاد چوش کہ وتی زمین ءَ پیدا بوتا، گو کہ وتی مادری زمین یا اودا بنکی یا وتی ہندی علاقہ کہ سستا پنجگور، پنجگور چہ کوئٹہ۔ نو ادا دگہ مزنیں پیچیدگی پیدا نہ بی۔ اظہار ءِ واسطہ وقتے زبان کارمرز کنگ بی، زبان ءِ ہمراہی ءَ تو ہما چاگرد ءَ کہ موجود ئے، اودے سلینگ، جارگن یا اودے محاورہ یا روچ روزینی زندگی توکا ہرچی کہ آزمودگ استاں، آہاں انسان سدی۔ پرچا کہ عطا شاد وقتے کہ یک بیوروکریٹے رنگا یا یک سیکرٹری رنگا کہ اودا زندگی کنگا ہیں، سور سانکاں، چوک و وغیرہ ہاں گوں ہمودا بیت، دا زبان ءِ بازیں معاملات سدی۔ اے سدگ بعض وقتا اظہار کنگ ءِ و رسانک کنگ ءِ معاملہ ہاں یا آئی ءِ جاورا را نزور کن گوں آئی ءِ جند ءِ مخلوق ءَ۔ بلے عطا شاد ءَ اے تجربہ کتا کہ عطا شاد ءَ ریڈیو ءِ سوب ءَ اودا ہرچ پہلوانے، گشندہ یا ازمکارے کہ اتکا سر بوتا، عطا شاد ءَ کوشش ہمے کتا و فکر ہمے بوتا کہ ما آ ہند و دمگانی لفظیات، اصطلاح و محاورہاں بزوراں و کار بہ بنداں وتی شاعری ءَ۔ بعض وقت ءَ مردم اے گوشاں کہ عطا شاد ءَ بلوچی ہمودا ہیل کتا۔ اے ڈول نہ ایں۔ عطا شاد ءَ را ما زبان ءِ اگاں کیٹیگری ءَ بگیشینیں، عطا شاد ءَ را یک محکمیں مہر زبانے چہ وتی لوگ ءَ گون ایں۔ کلاسیکل شاعری لوگ ءَ چہ گون انت۔ و محاورہ جات ہرچی استاں، آ لوگ ءَ چہ گون انت۔ گو کہ ایکسپریشنز استاں، آ رنگ ءَ نہ ماناں کہ عطا شاد 10، 15 سال عمر ءَ کہ درکپی روتیں، آ ایکسپریشن ءَ بلکیں باز وقت ءَ آ کارمرز کت مکن۔ نوں ما عطا شاد ءِ ٹریٹمنٹ ءَ گوشیں۔ چوش کہ ما گوشگاتیں عطا شاد میان استمانی تکا ٹریٹ کن، شاعری اظہار ءِ توکا۔ انٹرنیشنل اے بنیاد ءَ یا میان استمانی اے بنیاد ءَ کہ عطا شاد ءِ گورا اظہار کنگ ءِ واسطہ مختلف سانچہ موجود اَنت کہ عطا شاد گچین بکن کہ من کجام سانچہ کار بہ بنداں۔ نوں عطا شاد وقتے کہ وتی سانچہاں کار بندی تو عطا شاد ءَ را اہم ترین چیز کہ دست کپی او آئی ءِ مستریں سلاہ جوڑ بی یا عطا شاد ءِ واسطہ گوارچ جوڑ بی کہ وتی سیاسی فکر کہ آ چیزے حدے تک لیفٹ ونگ ءَ اوں تعلق داری، دومی آ نیشنلسٹ ءِ، قوم دوست ءِ، راج دوست ءِ۔ و آئی واہگ ہمیش ایں کہ بلوچ ءِ جاور ءَ را وتی شاعری توکا اظہار بکن، بلے ہما رنگا کہ آ ترقی پسند یا کہ ہرچی کہ کمیٹڈ یا پارٹی لائن ایکسپریشن استیں ادیبانی، آہاں چہ کمے گستا بہ بی۔ یک حدے تک گوشت کنیں کہ عطا شاد ءَ اے چیز ڈلگ چار کتا۔ و وہدے کہ عطا شاد نظم نبشتہ کن، عطا شاد ءِ زبان ءَ ما بچاریں، عطا شاد زبان ءَ را چون کار بندی؟ عطا شاد اظہار کنگ ءِ واسطہ وقتے کہ یک سیاسی، پیور سیاسی بنگپے عطا شاد ءِ دیما کیت، عطا شاد کوشش ہمے کن کہ ما ایشی ءَ را چوشکہ بلوچ ءِ کلاسیکل شاعری و بلوچ ءِ جغرافیہ ءَ موجودیں اصطلاحات، اظہار ہرچی استاں، ما آہاناں کار بہ بنداں دانکہ پرچہ بیوروکریٹے پولیٹیکلی آ انوالو بوت نہ کن، پارٹی یا پارٹی لائن یا ڈائریکٹلی اظہار کت نہ کن ہما مخلوق ءِ خلاف ءَ کہ چرائی ءَ پگار زورگا ہیں چا یا آئی ءَ را سروس دیگا ہیں۔ پمیشکا عطا شاد چوشکاں کہ بلوچ ءِ لینڈسکیپ موجود ایں یا بلوچ ءِ جغرافیہ موجود ایں، موسم بہ باں، ہور بارانی بہ باں، ہار و ہیروپ بہ باں، عطا شاد اشاناں زوری کارمرز کن۔ چوش کہ ما اگاں بچاریں، اے اصطلاح راجی و میان استمانی سیاست ءِ پس منظر ہوں کارمرز باں۔ چوش کہ عطا شاد کوہ، تلار، بولان و مالداری ءَ گوں تعلق داریں ہرچی کہ لفظیات و اصطلاحات استاں، آہاں کار بندی، یا چوش کہ بشام، مونسون، روچگر، بہارگاہ، ہتم، نود، تناپیں ڈگار، یا چوش کہ عطا شاد باز وقت ءَ ترکیبی تشبیہ اوں جوڑ کن، شپ ءِ درنگ ءَ اوں کارمرز کن یا روچ ءِ ہلک ءَ اوں کارمرز کن۔ نوں اے تمامیں چیز عطا شاد ءِ شخصیت ءَ را کہ گیشیناں، آ عطا شاد ءِ شخصیت اے ڈول بی کہ عطا شاد ما اگاں گوہے بوریں، گڑا گوشت کنیں عطا شاد بلوچی شاعری، بازیں مردمے کہ رد و بندکاراں وترا پٹ و پول کار گوشاں، باید ہمیش انت کہ پٹ و پول کار ءِ آمود ءَ بزاناں کہ پٹ و پول کار آمود ءِ کجام بند ءِ سرا وتی چیزاں گیشینیں۔ نوں چوشیں رد و بندکار وقتے کہ بلوچی کلاسیکل شاعری ءَ را پاد کاہنت و تاریخ ءِ یک انچیں فرضی واقعہ یے بن پدا ایر کناں کہ 1400 و چیزے بلوچی کلاسیکل شاعری ءِ بنگیج انت۔ بداں اے مردم گوشاں کہ وہدے چاکر یا میر چاکر، چاکر اعظم شال و کولواہ، آ شال و کولواہ پیدا بی، اودا چہ لڈ و بار کنت، دیم پہ پنجاب و اے دگہ دمگاں کہ درکپی یا سندھ ءِ دمگاں درکپی۔ نوں مردم ہمے رد و بندکار کہ بلوچی کلاسیکل شاعری ءِ دور ءَ گیشیناں، اے گیش و گیواری ءَ را اے رنگ ءَ کہ تو چارئے، اے زمانگ ءَ فارسی ءِ توکا صنف ءِ بنیاد ءَ اگاں بچارئے چوشیں نزیکی نیست انت۔ اگاں نزیکی است انت گڑا آ 950 یا 1050 ءِ دوران ءَ جامی یا اے دگہ شاعر کننت فارسی ءِ توکا۔ گو کہ آنی فارم کمے مختلف انت، بلے ہمے بنیاد ءَ کہ بندات ءَ توسیپ و ثنا بہ بی ہداوند ءِ، و چد و پد پیغمبر ءِ توسیپ بہ بی، پدا آئی ءِ یار و ہمراہانی۔ بلے اے رنگ ءَ ما اے تہر ءَ گیشینت نہ کنیں۔ بلے عطا شاد ءِ اہم تریں سلاہ کہ عطا شاد کارمرز کنت ءِ ہما ٹون ءَ اودا چہ زوریت ءِ۔ و اے ٹون ءَ را استعمال کن گیشتر وتی لچہانی توکا، آزاد لچہ۔ و عطا شاد ءِ آزاد لچہانی اگاں سنگ و پارسنگاں بچارئے، داں ہمک ٹریٹمنٹ بنگپ ءِ بہ بی یا لفظیات و استعارہ و علامت و تلمیح ءِ بہ بی، عطا شاد بحر ءِ گچین کنگ ءَ یا بگپت عربانی بحر ءِ گچین کنگ ءَ ہمچو ہژار و ہمچو حساس انت۔ چوشکہ باز وقت ءَ مئے بازیں نگدکارے یا تاثراتی نگدکارے اے چیز ءَ را پراموش کن۔ چوشکہ باز وقت ءَ نون میم راشد کہ اردو ءِ یک سکیں مزنیں نامے کہ آئی ءِ سرا ہمے بہتام ءَ بنداں کہ آ فارسی لبزیات و فارسی تلمیح، فارسی ءِ ماحول ءَ ردوم زرتگیں رجحان و آہاں زوریت و وتی آزاد لچہ کاری و بعد وقت ءَ ردانکی لچہ کاری ءِ توکا کارمرز کن۔ بلے وقتے کہ نون میم راشد وت اظہار کن کہ ما وتی شاعری ءِ کلات چون بستا، ما اے گل و سنگ یا گل و اشت چون جوڑ کتگاں، داں نگدکارانی گپ چٹ رد بی و نون میم راشد ءِ گورا ہمینچو کہ مزنیں زانشتے استیں کہ بگپت ءِ جان محمد دشتی ءِ گا کہ نون میم راشد ہمے زمانگ ءَ کہ شاعری کنگا ایں، وتی حلقہ ءِ، بزاں اردو شاعرانی حلقہ ءِ توکا وانندہ تریں مردم ایں۔ نوں وہدے کہ ما وانندہ تریں مردم ءِ گپ ءَ جنیں، گڑا ما اے گوشت کنیں کہ ازم ءَ ابید میان استمانی سیاست، انسانی تہذیب و جدید زمانگ ءِ ہرچی کہ ڈیولپمنٹ استاں، سیاسی بہ باں یا اے دگہ تکانی بہ باں، آہانی واقفیں مردمے۔ مذہب کہ انسان ءِ اہم تریں بنگپیں یا انسان ءَ چہ مذہب ءَ بسندے، گڑا انسان ایوکا یک ڈھانچے صورت ءَ پش کپی۔ انسان ءَ را مثبت یا منفی رنگ ءَ کجا ہوں حساب ءَ وقتے کہ مذہب ءَ گوں سروکار بی، آ انسان ءِ تہذیبی ہمک معاملاتاں گیشینی۔ نوں ما عطا شاد ءَ را ہمے رنگ ءَ بچاریں کہ نون میم راشد وقتے کہ شاعری کا، نون میم راشد ءِ گورا بحر و ناچ و رقص و عکس و مصوری، اے تمامیں چیز، میوزک، ہمک چیز آئی ءِ نظم ءِ جوڑ کنگ ءَ یک بہرے، یک کنٹریبیوشنے پیدا کن۔ نوں عطا شاد ءِ گورا انچوشیں، عطا شاد وقتے بنگپاں گچین کن، بنگپ ءِ ہمراہی ءَ عطا شاد ءِ کرا بازیں معاملہ ہے، چونکہ آئی ءَ وتی کرافٹ گیشینتا، کرافٹ ءِ حصہ جوڑ باں۔ نوں ہمے رنگ ءَ عطا شاد اے چیزاں کارمرز کنان کن۔ چوش کہ ما اگاں عطا شاد ءِ حوالہ ءَ بگوشیں کہ عطا شاد چنچو ہوشیاریں یا عطا شاد وتی صنف ءِ یا وتی تخلیق کنگ ءِ عمل ءِ دوران ءَ ہمینچو ٹرینڈ ایں، دماغی صورت ءَ وترا ہمینچو ٹرینڈ کتگی کہ عطا شاد ءَ را دگہ چوشیں زیادہیں آرٹیفیشل چیزے جوڑ کنگ نہ کپی۔ یا بعض وقت ءَ بعض مردم کرافٹ مین شپ ءَ را غلط گوشاں، بلے اگاں کرافٹ مین شپ ءَ بکشے گڑا چی پشت کپی؟ ناول ءِ توکا یا مزنیں لچہ کاری ءِ توکا، آئی ءِ مستریں مثال ایلیٹ ءِ دی ویسٹ لینڈ ءِ۔ اور چوشیں بازیں ناول استاں کہ آ اے شکل ءَ نہ بوتگاں۔ مثال صورت ءَ ما اگاں بچاریں پیر مرد و زریں کہ اگاں آ کرافٹ مین شپ مہ بی، آئی توکا آ چیز پشت نہ کپاں۔ نوں عطا شاد ءَ بچار، عطا شاد ءَ تو اگاں ارت چاری کنے، عطا شاد ءِ لچہ ئے استیں برانز، آئی ءِ کلیات گلزمین ءَ ہواریں۔ تاکدیم 90 ءِ سرا وقتے کہ مردم چاری، اے مصرع مردم چاری کہ برانز کہ چول کنت آس ءِ بشامی ہار۔ نوں ادا گورمارا آرگ و آس ءِ گوما ہوار کنگ و پدا بچار کہ بشام ءَ را چون کارمرز کنگا ایں۔ بشام ءِ تعلق گوں مئے ریجن ءَ ہوں استیں، چوشکہ فار ایسٹ و ساؤتھ ایشیا ہوں استیں۔ بلے وقتے ما کہ مچکدگ یا اے مالداری و اے کوہستگی دمگ ءَ چاریں، گڑا بشام ءِ سکی یا بشام ءِ گوما تعلق داریں ہما کہ ہار و ایروپ استاں، آہانی وتی یک داستانے۔ بلے عطا شاد ءِ گورا اے باز وقت ءَ تخلیق ءِ ہوں بنزے جوڑ بی، باز وقت ءَ تخریب ءِ ہوں بنزے جوڑ بی۔ نوں ادا ما کائیں روچ کجا درپشگا ایں؟ تاکدیم 85، آزات لچہ ءِ۔ چوشکہ عطا شاد گوشی، اے ترشک، اے ترشک کہ آچا پہ نور ءِ میارا بدنت تو کہ بشام من گردنا۔ نوں ترشک بزاں آس و آئی ءَ را بشام بزاں گرماگی ہور، گرماگی ہور ءِ توک ءِ گورا دیگ، اے آس ءِ کشگ ءِ عمل ایں۔ بلے ادا ہما چیز کہ چارگ کرزی آ توک یا پاہو دیگ ءِ کارپد ایں۔ عطا شاد میان استمانی سیاست ءَ چہ وتی راجی سیاست ءَ سست نہ کن و اے سست و سیدہ نہ منی ہم۔ اگاں ایشی ءَ را اے ڈول بچارئے، گڑا اے رجحان ایوک عطا شاد ءِ نہ ایں۔ اے رجحان چدو پیش عطا شاد ءَ پیسریگی کہ نبشتہ کار بوتگاں، آہانی گورا ہم موجود ایں۔ بزاں اے رجحان ہمک راج ءِ مزنیں نبشتہ کار ءِ فکر و رویہ ءِ تہا ہوار ایں۔ اے فکر بندی و کینوس شہاری ءَ تو پابلو نیرودا ءِ گورا گندئے، آئی ءِ ازم ءَ دیست کنئے، یا نزار قبانی ءِ گورا دیست کنئے، یا ردانک ءَ البرٹ کامیو ءِ توکا دیست کنئے کہ کامیو ہما زمانگ ءَ سیاسی و چاگردی تک ءَ وتی کش و کرا یا وتی ہمساہگیں مردماں چاری یا ہمساہگیں راجماناں چاری، گڑا اظہار کن ناول ءِ توکا۔ و ایشی ءَ را تو ہیمنگوے ءِ گورا ہوں دیست کنئے۔ یا ما اگاں پدا بیاہیں وتی چاگرد ءَ، گڑا ایشی ءَ ما مبارک قاضی ءَ درور دات کنیں کہ آ شوپین ءِ سرا یک لچہ نبشتہ کن۔ مطلب ایش انت کہ اظہار کنگ ءِ واستہ آئی ءِ کرا ہمینچکیں مزنیں کینوس موجود انت کہ کینوس ءِ توکا آ ترا ایوکا وتی چاگرد ءَ بندوک نہ کن، آ وتی آتراپ ءَ زندگیں انسان ءِ فکر ءَ انت۔ اے انسان ءِ فکر آئی ءِ فکر ءَ را مزنیں شہارے داں، دانکہ لبزانک کہ آ تانسریں انسانانی ملک و میراث ایں، انسان کنٹریبیوٹ کناں، ہمک چاگرد ءِ انسان بہ بی، جاپان ءَ نندوکیں انسانے بہ بی، یا بلوچستان ءَ نندوکیں انسانے بہ بی، امریکہ ءَ نندوکیں انسانے بہ بی، یا عرب ملک ءَ نندوکیں انسانے بہ بی، لبزانک آہانی مچ میراث ایں، کل انسان ءِ میراث ایں۔